नब्ज़े कौन थम सी गई है, एक सुकून हर तरफ है फजा में। जब अज़ान देने मस्जिद के अंदर वो नबी का बिलाल वजह से जब हमें ये मालूम हुआ कि उस कुरान को सही लबो लहजा में पढ़ने वाली शख्सियत, उस कुरान को उस अंदाज में पढ़ने वाली शख्सियत, जिस अंदाज में कुरान नाजिल हुआ है हमारे दरमियान आई है, तो हम दीवानों की तरह, परवानों की तरह शमा पर निछावर होने के लिए यहाँ पर तशरीफ लाए और यहाँ पर बैठे हुए। हज़रात गिरामी, हमारे दरमियान सरजमीन रामपुर से तशरीफ लाए हुए, जिनके लबो लहजे में रामपुरी धार आपको जरूर मिलेगी, जिनके निकले हुए अल्फाज के अंदर कश्मीर की सेब की मिठास मिलेगी। ऐसे आज के इस प्रोग्राम के लिए हमने ऐसे कारी का इंतखाब किया है जिनके अंदर कश्मीरी सेब की मिठास और जिनके लबो लहजे के अंदर रामपुरी धार है। उनसे मेरी मुराद है हजरत कारी अरशद अमीन साहब दामत बरकातहुमुल आलिया। मैं हजरत वाला से गुजारिश करूंगा कि वो तशरीफ लाए और कुरान की तिलावत से हम तमाम लोगों को मुस्तफीद फरमाए। आप हजरात के गोशो गुजार कर दो कि हम अराकीने इजलास हजरत कारी साहब को कम से कम वक्त 45 मिनट का देते हैं। अब उसके बाद कारी साहब जितने पर रजामंद हो जाए, लेकिन कम से कम 45 मिनट है। इससे ज्यादा कारी साहब के ऊपर है, वो जितना चाहे पढ़े। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलक़द आतैना दाऊद व सुलैमान इल्मा। वक़ाल अल्हम्दु फज़्ज़लना अला कसीरिम मिन इबादिहिल मुअ्मिनीन। ववरिथ सुलैमान दाऊद। ववरिथ सुलैमान दाऊद वक़ाल या الناس علمنا منطق الطير. وقال يا الطير وأوتينا من كل شيء
هذا لهو الفضل المبين. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا داود وسليمان علما. ولقد آتينا داود وسليمان علما. ولقد آتينا داود وسليمان علما. وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين. وورث سليمان داود. وورث سليمان داود. وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء. إن هذا لهو الفضل المبين. وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير. وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون.
لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون. حتى وهم لا يشعرون. فتبسم ضاحكا من قولها فتبسم ضاحكا من قولها وقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا وأدخلني برحمتك في عبادك الصالحين. وتفقد الطير فقال ما لي لا أرى الهدهد أم كان من الغائبين له لأعذبنه عذابا شديدا وتفقد الطير فقال ما لي لا
كان من الغائبين لأعذبنه عذابا شديدا أو لأذبحنه أو ليأتيني بسلطان مبين. فمكث غير بعيد فقال أحطت بما لم تحط به وجئتك من سبأ بنبأ فمكث غير بعيد فقال أحطت بما لم تحط به وجئتك من سبأ بنبأ يقين إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف
بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث. وأما بنعمة ربك فحدث الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك
بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها. والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها.
بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون بسم الله الرحمن الرحيم. إذا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
والله أكبر ولله الحمد ولله الحمد ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. لا إله إلا الله والله أكبر ولله الحمد ولله الحمد ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. اقرأ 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 باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى أن رآه
إلى ربك الرجعى. صدق الله